معنتي نهو مجلسي تكال تحلقين مثلا ربحان حزب زبليو تتكالو زي خمت شمو أب مثلا تربحنتن حزبي زسرح تكاليو حزي نهو مجلس انتايو كم تزفلت مريت تجراي تغلالنا ناي مريت بوليسي ناي مريت عم حق منجست خلال زرخبة قدائيو سلازي كاب حق منجست وزعي تاب حق منجست زتقمت مريت ناي حزب ناي منجست نيوزبل ويكا 85% جبارنا زونونو سمول سكيل فارم ويم زتبت مريت ناي بانكي ناي عدا بارنتي اتو سلازلو زيد ما نمصاو ولدوتات تግራይን ንባዕሉ ነትገባርን ሓደጋ እዩ ኢልና ስለናኣምን ኢና እዚ ጠጣው ክብል ነትገባሩን ኣስተምሮ ክወሃብ ብፍላይ ድማ ተመሪሑ ይፈረም ስለዘሎ ሓደ ግዜ ተፈሪሙ ድማ ተኽስታይ ክቀየር እዩ ሲስተም ክቀየር እዩ ዋናነት ናብ ካሊእ ክቀየር እዩ ዋናነት ምቅያር ማለት تامريت ناي حزبن ناي منجست ناي تخونن طرح انت يكونس توم ناي حزب ولدوتاتون زتقمولا ويم كا تغارو زنبرولا تግራይ አይትህሉን ማለት እዩ ስለዚህ እዚ ናይ ኩሉ ህዝብና ሓደጋ ስለዝኾነ እትገባሩን ንምንታይ እዩ ዝልቃሕ ዘሎ ፈሊጡ ድዩ ዝብል አይ ተረድኦን ኢልና ስለነሐስብ اتملك حيون منيو زبل بمنجستي تماريحي ورد سلازلو تجبار حدا جازة متصوم خانو يفلت إلنا ينعمنا نحنا حزن تعياتبل عفتا لقح تملك حي نقد بانكي زبل نقد بانكي نبعلو خا نباراي ديو صار باي بزقبر ديو بانك بعلو يو تزالك حزلو بانكي خمس عطو توداداراي كم زي يخون كله يفلت ايو كلن بانكتات لوكال بانكتات انترناشنال بانكتات سلازاتوا هلونا زلون بانكتات يخونان بازي حزي سلازي ات ملك حي نقد بانك مخانو حدا قال اي شيح قرش خهب زي خل بانكي او بزحزوان مريت قبارجن دا تفرم ايو زات زلو تايات بال كاب حموشته اسك 10 مليون كلك حي خلو يتجبار يزبل كاوت مخنيات جما نماداريا نمروت زرقي نا ميكانايزيشن يزبل تاب حموشته اسك 10 كاو اب حنت عمت يا تغفليات بال تاوعل اب حنت عمت مالت دحر حدا خرمتي مالتيو دحر حدا خرمتس 5 مليون 10 مليون كخفل زخل عقمني اودو تجبار انت ايخا خطقملا حنت عمت ما كم تعطاويو افتخرمت الزرعه بتعمل دحرت زخونت منقد الزرعه يا تعطاويو سلازي تامريتو ركيبو زي كلك احخلو اب حنت عمت وشت يخفلادو ميسو اب حنت عمت وشت تزي كفيلوا اتملك احي يتقملا تبلمو كسع حمشت عمتس تملك احي يتقملا جبار كامريتو تناقيقو نحنت ورحي خيتصنح دو ايو ناكالي تنتناتي اتنا كالاي ممارت خيلن ديو كم تزفلت مريت تግራይ مصا عالم ناي ايكونومي ناي مصا عالم ايكونومي ناي مصا عالم وتادراو حيلي كوسونو زخلو ناي كرسه مدر هفتتاتلو تجبر ماداريا خلق احخلو ماداريا فابريكا خسرحلهم زخل ناي تفطرو هفتتاتلو فوسفورس لو كالسيوم لو مغنيسيوم لو مريت تግራይ بوتاش عفرنا عنا يقرب يمثلني سلازي بعلو معات فابريكاتات ناي ماداريا ونونلو زخل مريتو يزهجر زلو كالي ممارت صونلو مريتو تا مريت نسا طرح يكونتن مصا عالم ناي مصا عالم ايكونومي ونونو زولنا يوم اب 20 خفله زمن
ناي عالم ناي إيكونومي عند حقه ندادن حاسينن يوم نيرو أما بالعسران حدن كفلا زمن artificial intelligence digital technology نيو سو نتا artificial intelligence زدليو نخسرح ميموري يخون فيزيكالو نهيمانويد سبزم سلو نزروبت مسرحي أو كرسة مدر تجراي زلو معدنات له توم رير إيرس استراتيجيك بيز ميتال السبهان سلازي زي أتوم اليوم زواج حس تصبح نبهو هلون زي فلت ناي إثيوبيا بر ديفالويت ندخونه إيز خيزلو قال أي مونتري بوليسي أب إيدنا يكونن زلو أب إيدنا سلازي يكونه تصبح نبهو حزة 15,000 انتخوينا $100 صباح نقولنا مليونات زي تغير اللوس انتهاي مرة جاجت سألنا سلازي بتانا يتصبح نقول خفلك بهال تجبروا أبرسيو 14% ولا دلو سلازي إزي بطريقة خنري خلنا تي information كم زيو حدا خف لي خلنا كاوخا تامريتو تخف لي خلنا راح أنتي كونس تا تخفل لا تا جزيز توهبتو سلازي زيت حدا نجاريو خلاي زي كا نمنتعي زي تكبر زل حزيو كم تعنتو زجلت كوو مريت ناي حاجة منجست خلالا زرخبة قدايو ناي حاجة منجست خلالا لو ما كم حاجة منجستي نتحد نزمرت كايون دال علكا نزمرت كايون دال دبرخاي كونن حاجة يا كلها افتحت عنك أزل عند حر تقبل كيا أنا عخات روح حكا مخانا فليتك أفتخلي عنك أزل عند ما نيقدر كتخبر عليك ويك حاجة منجستاو بزخونة من قدس كعزي تغيره تحجة منجستي تكبر أو خون زلوا حاجة منجستاو مسلات ناي هزبتاتون ناي تجبرون ناي هزبناون كخبر له تفتهم حاجة منجستاو مسلات حدا مريت أي شيء أنا يلوت أن زبل مريت ناي هزبن ناي منجستنيو زبل مريت ناي بيهريو مالتيو متى ولدوتات ون زد أملو أسيتيو قامي أسيتيو مالتيو سلازي حزي تحجة منجستاو بزخونة من قد حدا يتغيره قال أي أواجات كوت خلو نعمنت أواج كوت خلو حدا أواج نتحجة منجستي زي بزي تتصابع إلا من قد خطوات صلوا وعي زبل سوبريم لو زبهال نسوس لازخونة نتحجة منجستي بزي تتصابع من قدي كوت صلوا تأواج أواج كزوت منيو أواج زوت بارلما إثيوبيا يو كفيدرال زموت أواجات يوم وزي تكبر وزقبرو زلوا حدا أفيدرال خمس فلات حزب تجراي أي مرض نبلصقنا وناي مرضن أفيدرالون وكلنا يقولون حزب تجراي سلازي تحزز مص أواجات بفلاي دحري 2013 زمص أواجات حزب تجراي أي ملكتون سلازي نال إند فويد كخون الله ويلنا إنا نأمن إزي تقبلوا ذات كبر زلون حجة منجستاوي مسل ناي حزب تجراي يو زعبا زلو نسوت راح انت يكونس روحه حزب تجرايون ام حدا قاعد يزودق زلو تجارو زنورو لا تجرايون كم زيت فطار يزغبر زلو سلازي كله حزب تجراي كله تجبار افتا 60% ديا 100% زقرايتون لك خونتي كم معراب تجراي زتفناقله اب زي فلت ام انو نابز خونه بوتا كفلسيو ويم كبارريو مالتيو سلازي إذا حدا غازي سلازا متص كالاي جزياو من محدار زي تقمت قالوا سراحة اللوا تكبارة اللوا كسرحن زي تقمت قالوا حقا منجستاوي كلالا زرخبة مريت هي قرنا كالي
قدمي كلتاشحن 13 بزنبري محدر زبل سلازلو نسوون كنكأي خلن ناي بوليسي قداياتون كنكأي خلن زبل امنتي زلنا سلازي تحقا منقستي زغمطو حقا منقستن مغيار زمارطو منقستون حقا منقست غير اي خلن حقا منقستاوي كاب زخونه منقد وصا حقا منقست غير سلازي يقل اذا حزو وريدا زلا ناي مريت اواج تحزي جبار زفرما زلو تحزي جبار زفرما زلو او كتبل نلاو افت تحتون بوردان بطابيان سلا زمراح زلو ت ناي كامبينات نعلق أحوسد قالن داتو هلس بتقابيان بوردان يزمرح زلو نساتهم ون كاب حقا منقست وصا خافت حق وصاي مسل ناي تجبار يدافو سلا زلو نتقرايون حيزو ما نقول كل يوردو سلا زلو زيوم او كولو إنا نلابو كالي بيت مخرطات تا زعبيت أسيت أوردات خون أبطابيا زلا أسيت ماريتيا سلازي زتا تعيشالو علاماتات اللو نساتن ازي حلواخ قبران فتات ماون ككتاتلان حلافنت سلازلون حلافنتن كواصا نلابو كالي نتي سراويتن من اسين كنحلفون دل نجار الله بزقات امزي تكالنا خم تكال نتي زتوغودأ مع أخل زجبارة نتي أكتيف زلوا يخون نتي زتوغودأ يخون نتي زتسوّأ مع أخل زجبارة بتفترة هفتنا مالتكم تعنتوز جلت فوق ناي مبل عسران حادن كفلا زمن ناب عسرا كفلا زمن يوم تخد زلوا ناي عسرا كفلا زمن هفتي نابزونا هاجرات يوم زلا وتزلوا نساتنا ناوزي مصانتنا 21 كفله زمن كوسدا اني يونايتد عربي اميريتس نعملت نت ناي 21 كفله زمن هافت كوسدا ينز مصا زلوا سلازي نز هافت خازي غديفكا ايتسدد صباح نغو ابز سراح كاب موبايل جميرو كسع artificial intelligence كاب طيت جميرو تسع روكي ساتلايتن نيوكلير عررن نسخا ايخا ختصرحو نسخا ايخا ديزاين كتغورو ناي زحدوسو صاعاتات سولار بانلات ويند ترباينات ناي الكتريك مكاين باتريتات زمناوي ناي وقئن ناي سيفيل اوروبلانات مس انجنان مس باتريين نسخا ايخا ديزاين كتغورو نسخا ايخا حلافنت توسد زفيتشارو زي ناي بعلى خايو مصاي تግራይ مس بإيكونومين بوتادراو حيلن توداداريت زغبر اب كرسه مدر تግራይ يزلو نزا مريت زيا تزي حلي خايا صباح نغو ግልጽ ኢልካ ትሪኣ ትግራይ ስለዘይላ ኣብዚ ዓድኻ ክትሕሉ ኣለካ ዓድኻ ሓሊኻ ህልውናኻ ረጋጊጽካ ታናይ መሬት ህልውናውን ህዝቢ ትግራዋይ ዝነብረላ መሬት ንኽትህሉ ዓብይ ተራ ስለዘለካ ኣብዚ ናብ ስደት ናብ ካሊእ ትኸይድ ዘለኻ እዚ ፈሊጥካ ነዚ ከዓ ቅድሚያ ዝህብ ነዚ ኮኪቡ ትካላት ዘውርስ ዕላማ ስለዘላ እና ከም ኢንስቲትዩሽን ተኻሊእ እውን ኣክስዮን ፈጢሩ ዝሳተፈሉ ዕድላት ዝፈጥር ዕላማ ስለዘለና ትግራይ ኣብ ዝሓፀረ እዋን ናብ ማኒፋክቸሪንግ ሃብ ዝቕይር ፕሮጀክት ስለዘለና እዚ ድማ ማእኸሉ ኣብ ሰራዊትና ዘሎ ዝተጎድአ ይኹን ዝተሰወአ ይኹን ኣክቲቭ ሰራዊት ሓዊሱ ንመንእሰይና ናይ ስራሕ ዕድል ዝፈጥር ፕሮጀክትታት ስለዘለና ኣብ ጎኒ ኢንስቲትዩሽንና ክትስለፍ በዘጋጣሚ እዚ ንላቦ ካሊእ ዲያስፖራ እዩ ዲያስፖራ ከም ዝፍለጥ ሕዚ ኣብ ዲያስፖራ ዘሎ ማሕበረሰብ ብኣርቲፊሻል ኢንተለጀንስ እዩ ዝትካእ ዘሎ ናይ ሰብ ሓይሊ ስለዚ ቲ ዲያስፖራ እውን
قلت إلو زريعة زخد الله مريت سلا تدليو موي يحيزو زهلو يهلو حيزو قلت إلو زريعة عد سلا تدليو نزيعة نمحلاو أو قوني ناي تكالنا علاماتات كسلف لوغو نقبر تقبرون ولا حزي تدناغيرو يم غزياوي شجر بيلون تبلا تتقامنت يزلو تقبر تتقاملا تتقيمو ناكالي خحلفا انبر واننت ويم رستي قلتي زبهال يلن مخنياتهم ناي كل حزبي مريت تا مريت زيا ناي دق طرح انت يكونتس ناي كالوت حبرتسب كفالاتون سلازخونت تتقيمو بسنة سرعات يحلفا زلو انبر ابزي انت هجيروا نوعلون ندقون ابي خمزبل اي فلتن كالي سبهفتنا مالت نقادو يوم حزي شو بارا زون نلو عدل يلا نقادونا شو بارا حدا تيليكوم ابز تشت ألا عدي بانكي ابز تشت ألا عدي مبراهتي اير منقد ماي موقع عزيا تاكسون قبرون ناب IMF قطتا ابز قبر ألا عدي شو بارا زون النقادة يهلونا مخنياتو import export سددن وصعنون بخالقوت نايدقى حيلتات سلا توهبه سلا تتحزه اتناي وشتي نقدون نايدقى سبهافت سلا تعدله توداداراي كخون سلا زي خيل حزد ما خمت بقدام يزولو وزنورو 10 بليون تلقيحو 8 بليون كفل زتبهاله نقادا يزني سلازي 100% بجوتو ابز سانه منغست سرحتنيا ون كهله يخلن مخنياتهم زخوف لي يقولون مسارات اللمعات كهلا يخلن تمرت بيت كهلا يخلن يونيفرسيتات كهلا يخلان حكمنا كهلا يخلن سلازي بزي تمرت بيتن بزي يونيفرسيتات دما بساينسن تكنولوجيز سلط انا حيل سب ايهلون بزي ناي الكتريك شفان ويم ناي الكتريك لو علاوينت دما مفرياينت زبحال سلازي يهلو كومزي زبالت تግራይ ክንርኢ ኣይንደልን كومزي زبالت تግራይ ክንርኢ ኣብ ዘይንደልየሉ ግን ትመማረፅን ወስዶ ንኣብነት ባንኪ ብፌደራል እዩ ዝሽየጥ ተባሂሉ ታ ባንኪ ብሓንቲ ሻዕ ባንኪ ከተመስርተና ትኽእል መሬትና ተሃልያ እያ ኣብ መሬትና እንታይ ኣሎ ወርቂ ኣሎ ወርቂ ዝለዓለ ካረንሲ እዩ ካብ ማንም ካረንሲ ንላዕሊ ወርቂ እዩ ባንክ ንምስራት ወርቂ እዩ ስለዚህ እዚኣ ታ መሬት ሴኪርድ ክትኮን ዘለዋ ትናይ መሬት ጉዳይ ብጣዕሚ ሓደገኛ ዝኸውን ዘሎ ከምዚ እዩ ዋላ ኣብ ሕገ መንግስቲ ተዘይቕመጥ ነይሩ ትካልና ዝኾነ ይኹን ሕጊ ንህዝብና ዘይጠቅም እንድሕር ኮይኑ ወይ ሕጋዊ ብዝኾነ መንገዲ ክቕየር ወይ ኣሜንድ ክግበር ዝቃለስ ትካል እዩ ማእኸልና ናይ ህዝብና ረብሓ ስለ ዝኾነ ማእኸልና ናይ ህዝብና ተጠቃምነት ስለ ዝኾነ ዝኾነ ይኹን ብሕጊ ይቀመጥ ይደንገግ ብዘይግድስ ማእኸልና ተረባሕነትን ተጠቃምነትን ህዝብና ስለ ዝኾነ ነዚ ዝቃለስ ትካል እዩ ካሊ ትካልና ካብ ዝቃለሰሎም ጉዳያት ሓደ እንታይ እዩ ትካላዊ ዝኾነ ኣሰራርሓታት ትካላዊ ዝኾነ ኣሰራርሓታት ብኻሊእ ኣዘራርባ እንታይ እዩ ናይ ፓርቲ ፖለቲካ እንተይኮነ ሕዝን ህዝቢ ትግራይ ናይ ፓርቲ ፖለቲካ ቀሪዩ ትካላዊ ዝኾነ ቀይሕ መስመር ክስመር ናይ ህዝብና ረብሓ ከም ቀይሕ መስመር ክኸውን ዝቃለስ ትካል እዩ ናይ ህዝብና ረብሓ ቀይሕ መስመር ክኸውን ዝቃለስ ትካል እዩ እዚ እንታይ እዩ ዝከላኸል ሓደ እዚ ክቕመጥ ከሎ እንታይ ዝመጽእ ፓርቲታት ኣብዚ ቀይሕ መስመር እዚ በፈጻጽማ እየን ክወዳደራ ዝግበር ኣፈጻጽማ ከምቲ ዝሓለፈ ዓመታት ኣፈጻጽማ ሕዚ
نحمش عمتات زقصل انتايو ناي فصاصما قلت ناي فصاصما خستاي እንዳተባሃለ ናብ ስርዓታዊ ግዕዚና ውን ዝቕየረሉ መንገድታት ኣሎ ስርዓታዊ ግዕዚና ከይህሉ ናይ ፈጻጽማ ጉለት እንዳተባሃለ ህዝቢ ከይሳቀ ህዝቢ ኢምፓወር ክኾን ምክንያቱም ህዝቢ ብካርዱ ከም ዝቀጽዖም እዮም ክፈልጡ ኣብ ፈጻጽማ ውድድር ክገብሩ ከለው ፓርቲታት ፎር ግራንትድ ዝወስድዎ ህዝቢ የለን ብካርዱ ከም ዝቀጽዖም ስለዝፈልጡ ነዚ ድማ ስርዓት ዘለዎ ስርዓተ መንግስቲ ክምስርት ዝቃለስ ትካልዩ ትካልና እዚ ህዝቢ እንታዩ ትረብሑ ከመይ ዝርባሕ እንታዮም ቶም ቀይሕ መስመር ዝበሃል ምስ ህዝቢ ገና ኣብ ረብሑ ተመስሪትና ምስ ህዝቢ ክስታይ ክነካይዲና ዝርርብ ታይ ዝበሃል ሚጣት ክነካይዲና ስለዚ ትካልና ግን እዚ ናይ ስርዓታዊ ግዕዚና ከይመጽእ ህዝቢ ከይብደል ህዝቢ ኢምፓወር ክኸውን ሓይሊ ክህልዎ ኣብ ዝኾነ ይኹን ብካርዱ ከም ዝቀጽዖም ፈሊጦም ዝተረጋግዐትን ሰላማ ዝሓለወትን ዝማዕበለትን ትግራይ ንኽትህሉ ዝቃለስ ትካልዩ ስለዚ ብፍላይ ኣፍታ መሬት ዝተመስረተት ታኽሳዕ ሕዚ ዘበልናያ ኣፍታ መሬት ዘተኮረትያ ሕዚ ህዝቢ ፈርም እንዳተባሃለ ተለቃሕ እንዳተባሃለ ካምፔይን ዝግበር ዘሎ ስለዚ ሓደ እዚ ጠጠው ክብል ኣለዎ ሕጋዊ ውን ኣይኮነን ሕጋዊ ይኮነን ጥራሕ እንተ ይኮነስ እንታይ እያ ትጎድአና እንታይ እያ ትጠቕመና እንታይ እያ ትጠቕሞ እንታይ እያ ትጎድኦ ኢልና ውን ክንሓስብ ኣለና ቅድሚ ዝኾነ ይኹን ምግባር ካብኡ ገባር ክጥቀም እዩ ዝብል ሓሳብ ውን ድሕር ሃልዩ ካብኡ ንላዕሊ ዝጠቕሞ 5 ሚልዮን ጽባሕ ንግሆ ሓንቲ ሰሙን ኣይትቕልሞና ትገባር ስለዚ ካብኡ ንላዕሊ ኣብ ከርሰ ምድሩ ዝተሸከመ መሬት ዘለዎ ልዕሊ ወርቂ ዝኸወሩ ማዕድናት ዝተሸከመ መሬት እዩ መሬት ትግራይ ስለዚ እቶም ዝወስዱ ዘለዉ ውን ንምንታይ እዮም ሕዚ ሓልዮሙልና ድዮም ዝብል ቸክ ግበር ኣለዎ ዝዕጾ ባንኪ ኸ ንምንታይ እዩ ሕዚ ዓርሱ ከድሕን ዘይከኣለ ባንኪ ንምንታይ እዩ መሬት ትግራይ እንዳጓየ ዝፍርም ዘሎ ዝብል ውን ክረአ ዘለዎ ነገር እዩ ስለዚ ነዚ ተገንዚቡ ማንም ሰብ ኣብ ታሕቲ ዘሎ ካብ ቤት ምኽሪ ጀሚሩ ክሳዕ ጣብያ ምምሕዳር ዘለው ነዚ ትኩረት ሂቦም ሓላፍነቶም ክዋጽኡ ንህዝቢ ትግራይን መሬት ትግራይን ከድሕኑ ኢና ንላቦ ስለዚ እዚ ታመልእኽቲ እንታይ እያ መሬት ሕዚ ኣብ ሕገ መንግስቲ ከለላ ዝረኸበ መሬት ሕጋዊ ብዘይኮነ መንገዲ ናብ ካፍቲ ናይ ገባርን ካፍቲ ናይ ህዝብን ካፍቲ ናይ መንግስትን ኢድ ወፅዩ ናብ ካሊእ ይኸደሎ እዩ ሓደ እዚ ከዓ ሓደጋ እዩ ሓደ ትገባር ተጓሒፉ ዝወፀሉ ሓደጋታት እዩ ዝፍጠር ዘሎ ፎር ዘ ሎንግ ተርም ድማ ነዊሕ ግዜ ይኹን ኣብ ሚድል ግዜ ድማ ተጋሩ ዘይነብሩላ ትግራይስ ድሕሪ 1 ዓመት ትፍጠረላ ማለት እዩ ትገባር ተዘይወኒንዋ ባንኪ እዩ ዝውንና ዘሎ ስለዚ ዋንነት መሬት ናብ ካብ ህዝብን መንግስትን ወፅዩ ካብ ገባር ወፅዩ ናብ ካሊእ ይኣተሎ ብሹም ዕዳ ማለት እዩ ብሹም ልቃሕ ስለዚ እዚ ገባርና ካብኡ ንላዕሊ ካፍቲ ዝልቅሖ ዘሎ ገንዘብ ጥራሕ እንተይኮነስ ትሪልዮናት ተዝህብዎ ውን እዚ ትራሽ ዝኸውን ዘሎ ብር ትሪልዮናት ተዝኾኑ ውን ኣየዋፅኦን ትሪልዮናት ዶላራት ዋላ ተዝኾን ኣየዋፅኦን ካብኡ ንላዕሊ ተስፋን ዕድልን ዘለዎ እዩ መሬት ትግራይ ይብል ኣለኹ ፊቸር ኢኮኖሚ ናይ ዓለም ክቆፃፀሩ ዝኽእሉ ብወታደራዊ ይኹኑ ብኢኮኖሚ ክቆፃፀሩ ዝኽእሉ ኣብ ከርሰ ምድሪ ትግራይ ስለ ዘሎ ስለዚ እዚ ልክዕ ኣይኮነን ብመጻእ ትግራይ ዓይኒ ብመጻእ ወለዶ ዓይኒ ኣብዚ ዝጠናቐቕ ኣይኮነን ንሽሓት ዓመታት ወለዶታት እንዳተቐባበልዎ ዝመፀ መሬት እዩ ኣብ ሓደጋ ወዲቑ እኒአ ስለዚ እዚ ዋንስ ተተፈሪሙ ድማ ሲስተም ይቕየር ኣሎ ኣብ ባንግላዴሽ ድዩ ስሪላንካ
ቤተ መንግስት ክቆፃፀሩ ርኢኹሞም ኢኹም እቲ ሲስተም ተቐይሩ ስለ ዝኾነ ህንፃ ጥራሕ እዮም ዝቆፃፀሩ ዘለዉ ንሕና እውን 4 ኪሎ ተትቆፃፀር ብድሕሪኡስ ትርጉም የብልካን እቲ ሲስተም ተቐይሩ ኣሎ ማለት እዩ መሬት ተተታሒዙ ኣብቅዒልካ ኣሎ ኣበይ ኮንካ ክተብል ኩርዳውያን 4 ሚልዮን እዮም ከምቲ ካልኦት ዝገልፅዎ ነበሩ 4 ሚልዮን ህዝብታት ግን ሓንቲ ብጣስ መሬት ኣብ ዓለም የብሎምን ናይ ካሊእ መርሰነር እንዳኾኑ እዮም ዝነብሩ ዘለዉ ስለዚ ኣብ ትግራይ እውን ዝሓደጋ እዚ ይፍጠር ስለ ዘሎ ካልኦት ሃገራት ዘጋጠመ ሓደጋ ይፍጠር ስለ ዘሎ ከም ህዝቢ ዝፀነቱ ዝጋጠመ ሓደጋ ይፍጠር ስለ ዘሎ እዚ ጠጠው ክብል ኣለዎ ትገባሩ እውን ናይ ምልቃሕ መሰል የብሉን ምክንያቱ ክጥቀመላ እዩ እታ መሬት ተዋሂባቶ ይጥቀመላ ትሕቲ 18 ዝኾነ ኣብኣ ዝነብር ካሊእ መንእሰይ ድማ ይጥቀመላ ደቁ ወይም ደቁ እውን ደቁ ተሃልዮም እውን ክሳዕ ሳልሳይ ድዩ ዝብል ትሕቲ 18 ዓመት ግን ድማ ኣፍታ መሬት ዝነብር ይጥቀመላ እዩ ዝብል ስለዚ ነዚ ሕጊ እዚ የፍሪሱ ትገባር ሕዚ ልቃሕ ክወስድ ከሎ ከም ርስቲ ሒዝዎ ኣሎ ማለት እዩ ኣብኡ እያ ዘጠናቐቓ ዘሎ ስለዚ እዚ ጠጠው ክብል ኣለዎ ትገባር እውን ሕጋዊ ኣይኮነን እዩ ተጠቃምነት እዩ ዘለዎ እቲ መንግስቲ እውን ሕጋዊ ኣይኮነን ምክንያቱ ግዝያዊ ምምሕዳር እዩ ዘለና ሕዚ ግዝያዊ ምምሕዳር ማለት ዝተዋህቦ ሓላፍነታት ኣለዋ ኣብ ሕገ መንግስቲ ከለላ ዝረኸበ ነገር ክጥሕስ ዝመረፅናዮ መንግስቲ እውን ተዝኸውን ዝመረፅናዮ መንግስቲ እውን ሕገ መንግስታዊ ካብ ዝኽድሩ ዘሎ እቲ ንማዳበርያ ንምሩፅ ዘርኢ ዝበሃል ምሩፅ ዘርኢ ማለት ባዕሉ ጅሞ እዩ ጀነቲካሊ ሞዲፋይድ ኦርጋኒዝም እዩ ትገባሮ እንተሎ ነቲ ናይ ተፈጥሮ ዘርኡ ክከናኸንን ናይ ተፈጥሮ ዘርኡ ክዕቅብን በዚ ኣጋጣሚ እዚ ንላቦ ምክንያቱም ናይ ተፈጥሮ ዘርኡ ተጥፊኡ ኣብ ኢድ ካልኦት እዩ ዝኣቱ ዘሎ ኣብ ኢድ ካልኦት ተኣትዩ ድማ ናብ ሓደጋ ስለ ዝኣቱ ዘሎ ናይ ተፈጥሮ ዘርኡ እውን ክዕቅብ ኣለዎ ንማዳበርያ ዝበሃል እውን ካብቲ ሕዚ ዘላ ሕርጓቶ ንላዕሊ ተብ ከርሰ ምድሩ ዘሎ ክንደይ ናይ ማዳበርያ ፋብሪካታት ከፍሪ ዝኽእል ከርሰ ምድሪ ብዘይ ረብሓ ሓንቲ ፌስታል ዘይኮና ፅባሕ ንጎ ቅርሺ ይህግር ስለ ዘሎ እዚ ሓደጋ ምዃኑ ተረዲኡ ፅባሕ መሬቱ ኣይረኽባን ምክንያቱም ድሕሪ 1 ዓመት ማለት ሕዚ እያ ድሕሪ ሓንቲ ክረምቲ ከብላ ይኽእልን ብር ዲቫሉዌት እንዳኾነ ናብ ትራሽ እንዳተቐየረ እዩ ክኸይድ ስለዚ ወርቅን ልዕሊ ወርቅን ዝኸበሩ ማዕድናት ዘለዎ ናይ መጻኢት ትግራይ ኩነታት ዝውስን ህላወ ዝውስን መሬት የርክብ ስለ ዘሎ እዚ ትገባር እውን ሕጋዊ ኣይኮነን ጠጠው ከብሎ ኣለዎ ንናይ ባዕሉ ረብሓን ንመጻእ ወለዶ ትግራይን ንባዕሉን ክብል ንደቁን ክብል እዚ ጠጠው ከብሎ ኣለዎ ስለዚ ድሕሪ እዚ ሆፕ ናብ ክስታይ ከይንወርድ ንሕና تا نابزيا بهزوت صوعناكم مخنيات بمنجست تماريح يورد سلازلو already زفرمو زؤتونيو زفرمو جبارات النيو أب هاجر سلام نعمنت كاب أرجع يكون كاب أبي عم يتنتيس عن ويم جلا فريمم زؤتونيو جنزة مسمات أخن هو كم يوم يلوم ممزلو سلازي زي بتعمل حدا قاس لزخونة أطويبل إيو سراويتنا من إسينانون نزي أبغوني تكالنا خوينو نمتعيقو خبل نتمسوات زخفل اللو مريتون هزبون قبل أبغوني تكالنا تسليفو ناي حبار قالسخن جبر لو بانا غرب دياسبوراون كالي ناي حبرة سب كفالون كابزا مريت زي أوتاي كالي سلا زي بلو أبغوننا خوينو نزي عقات إموزلو حدا جازمت تجمعات كخونن خك على سن لو بابا نقرب من سيناون ناي متعي عدل كازوس النجار أبكر سمدري تجراي حاويفو سلازركب ناتكا عدل يتسلمت سلازلو أوغوني إنستيتيشن ناخونكا أوغوني تكال ناخونكا فتكالس لو بابا نقبر يعني لي
خيدنا نيرنا موكرنا حزت راح يكون قدمي خلت عمتون قدم خلت عمتون بدحريو قدم حد عمتون موكرنا نيرنا نتوم صحفتي خبلوا لنا تاشمو كراخونا حاتيتنا يوم نيرنا خندولينا لهم بوغيرهم كسالو ما انت يدور لنا كنت زول كايو مريت اي شيء ان اي لوط ان زبلن تا عنتو زغلص ازنوركو 100% ناي منغست بجت تحدق ناي تكالات تناي لمعت تكالاتس منغست حيزو ويم تقوصاصيرو نت برايفيت سيكتور يمرحو زبلن ازي ا بروجرامن بوليسين ناي حوحاتلو حق خايخه ازي انا اب بوليتيكاو دابتات ويم غلا ايكونا نحنا زيبولو زيغورو نبل ግን ንስኻትኩም ከም ጋዜጠኛታት ግን እዚ እውን ክትሓትው ኣለኩም ምክንያቱም ተኣዌር ምግባር እውን ነዚ ስለ ዝጠቅም እቲ ናይ ሕወሓት ትመሓውር ዝበልካዮ ብወረዳን ብምንታይ እዩ ብጣብያን እዩ ሕዚ ዝምራሕ ዘሎ ጣብያን ወረዳንስ መደብ የውርዱ ኣለዉ ናፍቲ ገባር لقح وسد እንዳወሉ መደብ ዘውርዱ ዘለው ሳቶም እዮም ስለዚ ኸይድኩም ነቲ ዝምልከቶ ውድብ ነቲ ኸምዚ ዝሓዘ ፖለቲካል ውዳበ ኸይድኩም ተተሓትዎሞ ካብኡ መልሲ ክትረኽቡ ታሽሙ ዝገብር ዝላቦ ንሕና ግን ከም ሲቪክ ማሕበር ታ ከምቲ ትፈልጥዎ ሕገ መንግስቲ ወይም ገለ ንብል ዘለና ሓደ ህዝቢ ትግራይ መረፃ የካየደ ብዝመረፆ ክመሓደር ናይ ሰብኣዊ መሰል ጉዳይ ስለ ዝኾነ ኢና ኣብዚ ዝነልዕሎ ዘለና ካልኣይ ብዛዕባ ሉዓላውነት ይኹን ብዛዕባ መሬቱ ምንባር ይኹን ብዛዕባ መሰረተ ልምዓት ናይ ምርካብ መሰል ኣብ ዩኤን ኮንቬንሽን እውን ዝሰፈረ ናይ ሰብኣዊ መሰል ጉዳይ ስለ ዝኾነ እዩ ንማጎት ዘለና ካብኡ ከዓ ንሕና ንነብረላ ትካል ክበሃል ከሎ ንባዕልትና ንናይ ባዕልና ሳርቫይቫል እውን ኢና ንቃለስ ዘለና ምክንያቱም ኣካል ህዝቢ ትግራይ እውን ስለ ዝኾንና ስለዚ ሓደ ብዝገበሮ ስሕተት ንኩሉ ንሚልዮናት ሒዙ ስለ ዝፀድፍ እዩ ሕዚ ነቲ ህዝቢ እውን ኣዌር ክኸውን እንታይ ዓይነት ሓደጋ ይመፅኦም ዘሎ ኣዌር ክኸውን ንባዕልትና እውን ኣዌር ኮይና ክንቃለስ ንሉዓላውነትና ክንቃለስ ከም ማንም ህዝቢ ንመሰልና ክንቃለስ ብዘይመረፅናዮ ከይንመሓደር ብዝመረፅናዮ ንኽንመሓደር ንኽንዓቢ ንኽንምዕብል ብሂወት ንኽንነብር ስለ ዘለና ኢና እዚ ኣድሬስ ንገብሮ ዘለና